ناظرين آواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان سنجها سيد. ۽ آئون آهيان بشارت سومرو. سڀني ڏسندڙن کي آواز ٽي وي 7 پاران جشن آزادي جون لک لک واڌايون. هلنداسين هيلائين سر. سنڌ سميت سڄي ملڪ ۾ 75 آزادي جو ڏهاڙو قومي جوش ۽ جذبي سان ملهايو پيو وڃي. ڏينهن جي شروعات توپن جي سلامي سان ڪئي وئي. وفاقي گادي واري شهر اسلام آباد ۾ 31 توپن ۽ صوبائي گادي واري شهرن ۾ 21 توپن جي سلامي ڏني وئي. فجر جي نماز ۾ ملڪي ترقي، سلامتي، ايڪي، امن ۽ خوشحالي توڙي ڪشميرين جي جدوجهد جي ڪاميابي لاء خاص دعائون گهريون ويون. ايوان صدر اسلام آباد ۾ قومي جهنڊو ڦڙڪائڻ واري مک تقريب، صدر ڊاڪٽر عارف علوي، ٽنهي هٿياربند فوجن جا سربراهه، وفاقي وزير، قومي اسيمبلي توڙي سينيٽ جا ميمبر ۽ مختلف ملڪن جا سفير شريڪ ٿيا. صدر ڊاڪٽر عارف علوي قومي جهنڊو ڦڙڪايو. صدر عارف علوي جو چوڻ آهي ته پاڪستان واحد ملڪ آهي جنهن دهشتگردي کي شڪست ڏني، وڏين قربانين کانپوء پاڪستان ٺهيو آهي، ڪورونا باوجود اسان معاشي ترقي حاصل ڪئي، پاڪستان افغانستان ۾ امن جي قيام لاء اهم ڪردار ادا ڪندو رهندو. وزيراعظم عمران خان پاران جشن آزادي جي موقعي تي قوم کي واڌايون. سندس چوڻ آهي ته پاڪستاني عوام جي فلاح بهبود ۽ خوشحالي تي ڌيان ڏنو پيو وڃي. پاڪستان ڪشميرين جي ڀرپور حمايت جاري رکندو. سدائين زور ڀريو آهي ته افغان مسئلي جو فوجي حل ناهي. معاشي ۽ سماجي ايجنڊا جي پيروي لاء امن چاهيون ٿا. قائداعظم جي مزار تي گارڊز جي تبديلي واري پروقار تقريب، پاڪستان نيوي اڪيڊمي جا ٻه دستا شامل، نيول ڪمانڊر سهيل احمد خاص مهمان طور شرڪت ڪئي. لاهور ۾ به علامه اقبال جي مزار تي گارڊز جي تبديلي واري تقريب منعقد ڪئي وئي. سنڌ جي گورنر عمران اسماعيل ۽ وڏي وزير سيد مراد علي شاهه جي ڪابينا ميمبرن سميت قائداعظم جي مزار تي حاضري، قومي جهنڊو به ڦڙڪايو ويو. وڏي وزير سيد مراد علي شاهه جو چوڻ آهي ته اسان کي هن وقت متحد ٿيڻ جي ضرورت آهي، اڄوڪي ڏينهن ڪشميري عوام کي به ياد رکڻ گهرجي، ڪرونا کان بچاء لاء عوام کي ويڪسين لڳرائڻ گهرجي. ويڪسين ئي وائرس کان بچاء جو حل آهي. سنڌ حڪومت ۽ پي ٽي آء جي سنڌ ۾ سٺي ورڪنگ رليشن شپ آهي. اس وطن ڪا مطلب ڪيا لا اله الا الله تيرا ڪڀي پاڪستان ڇوڙين گي نه ساٿ هم ها ڇوڙين گي نه ساٿ هم. سنڌ سميت سڄي ملڪ ۾ جشن آزادي جي موقعي تي عمارتون، گهر ۽ گهٽيون ساون جهنڊن ۽ جهنڊين سان سينگاريون ويون. ڪراچي، حيدرآباد، سکر، لاڙڪاڻي، نوابشاهه، ميرپورخاص ڊويزن جي ننڍن وڏن شهرن ۾ جهنڊا ڦڙڪائڻ واريون تقريبون، جشن آزادي جي سلسلي ۾ ريليون به ڪڍڻ جو سلسلو جاري، هر پاسي قومي گيتن جي گونج. هي زمين ۽ آسمان رب آ ڏنو پيارو جهان وڌندي رهي هي روشني هلندو رهي هي ڪاروان دل دل پاڪستان جان جان پاڪستان دل دل پاڪستان. ۽ آواز ٽي وي جي جشن آزادي جي سلسلي ۾ خصوصي نشريات جاري. پاڪستان جي آزادي جي 75 ڏهاڙي جو ڪيڪ به ڪاٽيو ويو. ڪيڪ ڪاٽڻ جي رسم ۾ brigadier retired Tariq Khalil, brigadier retired Muhammad Abuzar, Awaz T V جي C E O Faiz Brohi, P P M M P A Lalchand Ukrani, Rafiq Memon, Liaquat Soomro, Kapil Kumar, director news Abdulrazzaq Sarohi, director programmes Zeeshan Mangi ۽ ٻين جي شرڪت. محمد هاشم قومي گيت ڳائي نشريات کي چار چنڊ لڳائي ڇڏيا.